السلام علیکم بچ. وعلیکم السلام. بچ تی نونگ. نونگ اشرف خان. تی دیار نونگ. محترم. محترم نشقمن. تات نونگ. خرام. آچا بچ خرام نه. چکم دیار نوش که سایش سندم محترم نان شاده وش. نه. 1824 سال که 1826. وش گنیه. چکم دیار نوش که چه وق سرحد. سرعت نوش. درم وش چرنگ تنگیک داورت هد که. خال تنگیک داوره. سخت داورت هد که داور باران کم خانکی. خطات داور باران. شوی داور باران جاکه کن. داور باران زیت بود که میر وقت بود. میرانم داوره. میران وقت بود. آنی که دباخت مراد. د سردی استر خانم نیا. یان. د محترم نسید قاسم. ویتی نیا. د بلهان کویا. کرمشاه. زنلابیک. قربانبیک. سیرالی. وقتی خالدیش. برس وقت کنج. بعد وقت علام ابدال شویا سوارلی بیگ کارتور سیفول و جلان نسلش شافخی اولو بفرید دایمید وزیر میران داور باران جاکه کن سخت داور تو. میران داور سخت تو. میران داور نه نوکر داور باریگات شکاری هتر نیستاب کتاب غذا کود کنن بهار ترما غذا کدی بزن سال که چیز نایی میتونم تا دیوار دبلان شوپر اول چیز یت قوش کلاچخن خوچگاهن آوراندن در یار چیز یار ناکر. سباق تو آنه تو جمعت خانه تو آنه تو. نه چیز نه تو. جمعت خانه بنه تو. های چیز نه تو. خالق سخت وز نماز جویدی. نماز دخ پیپ کرده دخراج. که مگی روش پیست یا جاندار پیست یا نماز خاص کش نماز. ایتن پیتن شرنگ تو. ایتن پیتن که ترنگ در خانم چیزا. چای تو کیم خوش تو روغن تو گوشت تو. شکار وشکرتا نه. که شکار وشکرت. او گزاران شکار تو سکمال. تو خواهد به شکار کرده. کوی. تو. های مال بکر کام کتو. چی دا دتی بچینف داشت. تاتف داشت کشکاری تو. تاتی داشت کشکاری تو. کرد وش. ای تاقا بجیو نتو. اش نکرد. ملتیق کو ملتیق تو. ملتیق یا هایشی دیگزادار ملتیق. خاطر شداری. پیلتایی نه. پیلتایی. سانس واسطه. هلو خویا. اسکی پروتی واس. جاندار تو آنه تو. جاندار تو. یا مال وسط آنه نه تو. یا خودم درم کرد تقسیم دیمان. آداور بافتو نه نیو. نیو خویا ورستمونی. نیو خویا وید. راست. نیو خویا وید. ها داور بافتو نه نیو داور باف. ده چی دا تعلیم ده دوران. نیو باف تعلیم توی. روک توی. یان ماشیندری توی. نیو باف هنچی تو کترکو سیگاری باید. سباختن دیازبان شوپر دیازبان اول درو. تاب تو زندگی چیز تکلیفی شخصت که جاو شکم وزم دید پیال مش وزم دا نفس وزم. جاو خودی چه برن چه عزیزن. آوا. چه مشکلی دی پیال دست برورن شوی. هم داور جوانش غمز بود نه ها داور جوانش غمز بود. هم داور جوان شی ترسیدم تو پیسته موتور سوارو ترس نیمی چانس بود درم کو بور سپیده گیرد خانه ساکت سپیده گیرد. نور پدام نه ویا وقتا کجید نه. نیام خانه نیام گت دیمی چانگول نیام گت درم. نام جوان است. دوجی صوب نست.
شوید نام برا وقت تنگی تو پردات تو نه تو هم زگوتش نه تو نه تو Portaci nu, uitați că am zis, ia să scat fost. Ia să vă ce sunt, noi am polit corit, o ce noi, mol, eu iau să să iau. O, cred că sta cu hamon. Roati nivoz, asistig ben nivoz. Hacha şirin baç. Baç ustad zi arız sarmi ki kumar zi hani ki hem miraniş şey sakşımı ditkin şey ki kum nizam demtem de hunza Soca, nu? de hunza kşı nifşe de hunza miran baran ne rajagan baran şu ji sual te persem ki sakş hem rajat mir bişte ditkin was de hunza şo te ditkin ha hunza mir ناجایز ترقی او زمانش او پرا فامیلیش او ها خالگیش ا پبلیک شتیچه او عوام تیچه غط کرد جبکه هم جای کو میر تیچه هم شط به کمزور اتاتی که لات قسمتیگن هم جدالا عوام به غط سباس هم من وجه چیسته من ریزن من وجه دیته کی ادمیر تو کی جیدن اون خیال نکستی کی تعلیم داره خاطر با یخ داره ترقی داره یه میرن دی تو کی درم چلیم ایزاد من درت چلیم جاک بی ایزاد درم تریاقی از دتی با خوشی اکستی با سفیتی وریان آفرین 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 عمری ده سوال نبود تایش بچید گوخو چیز گوشف یعنی اچھا شیرین پوپ تو مرزی خانی کی هشت دور ادمودگی زمانانش کی تو دیدیش چی به شک صف دور سختی غفشتو لیکن اتحاد دیامان غاب مهر و محبت غخ شروعی غا زبردشتو ها ختم ویدیک هم ختم و چکن دم دور تی تجربه است چیز کندی کی هم چیز واجه ویدی یعنی بود تی کندی کی خلق تعلیم دارن کتاب شجاید یعنی اوشتو یعنی کی ما فرموش دپا ویدید وقت دی بود کی پیر شو bu solbanın farmon oldum di to solbanın farmon oldum di ma farmon jai to misal ki odra ani saudi ki bu durdum ve durdum to vizalan tum da tum khona yok ha drav ke burjo ti petro ne ya ani ki pe basi ya tum khaldan tum çizdan inak skokhun şudum da khona uçiz kort memon کرتی یا فرمان دی سال یعنی یا فرمانش یایدی بالکل و نیک زمان است که اول با فرمانش ویدید سال با ویدید توتر با ویدید هر بار دلی آفرین تو سال بعدن تو 5 سال بعدن سکوم سوادی کویودی سر سکوم ویدید زبوچ رفتارن سایش سات وزگردی رفتارن سایش سات وزگردی دکان کم جای تو دکان بات ماتش تو نه تو بوتا بوتا تو که هم خوینان شو چیز گفتی تینده تنده گفتی هاوش جودی مردینا شو هفتی گفتی شکمان گفتی شوال که وشپامگدی هم کمال بهتر خلق ترقی خلق کمال کنای چیزش گفتی بوتش گفتی اوخون کنای یساشا کنای ندیشه ها واسو مثال اینم کولارن کاتری نه یه هم کولارن تو هاب تو چیزا ساکر تیندا سوفته تو هابی هترن مایا داخ نارم تو یت چیزا شاخ اچھا پوپ زبردست خیلی پوپ تی عمر 81 سال تی ماشاءالله 81 سال خدای تر مزید بس صحت رند سلامت تو ورچ ساکرغا خشیت کی تیرنگ رسیده خلق به دمر کم رخ و ساکرم بهترین موقعی کی ساکستی تجربان فایده درزن آرم کم تاریخی قصه تو ساکر خان سی هم ساکری یادداشت ورشت اور مولا ساک توفیق رندی کی اسکمتی قصه ساک رسخ شروع عمل زرنس کازگارن
اچھا je تیلا پوب تو مرزی خانی که یقینا تی پیدایشتم جایته از تی والد محترم ستر اوخ سایستر خط یا که دو اوخ چه ساخت نظام تو اچھا چه ساخت سیستم دراز گارد خلق زندگی چه ساخت تو ساخت نتو تاو چیستن کشنه پست شاکم روش نقل کرده یعنی Hoe ging je toch wel maar te moer? En een foutje bekeerd die, een foutje gegaan, zelfs een pushje is opgestoken, pushje schat. پشک یعنی Had daar dus trots al, gewoon naar gaat sturen. Had gebod sturen, had ook maar er geen mat. ماشاءالله Trots al. یعنی Trots al ben nou pensioen daar nou is. اچھا پنجن was ویزید Pensioen was. یعنی تروس البته Trots al ben. یعنی خیلی غاز زیل مقام تو Ja, zo die nacht meer میرد kan niet. د جنگ جدال نه De jange dan zie ik dan zo. زرش دی مری نه En zo naar غریب روز ما ته خچا روزون. در بوت روزون. اچھا تیلا پوب تو مرزی خانی که ز تی والد محترمش کی نقل کرتی مولا جنت نصیب کرد چیزش خاطی که چا پشکن تر میس مداب کم زندگی در تو چای هند بف زندگی تو مال حال ساخت حساب کتاب در تو زمین چیز این کم تو نه یا Afghanistan hij druk. یعنی Het wacht hij druk. یعنی Het zijn pas shot wordt hij druk zit. واس بلی دمیش سایق قصافت خاطی غا دولتی جوتر غا دولتی جوتر بوچ تاو زاگه تاریخی قصاف خاطی خلای ترواز بنومرند سیاترند چیکا بافن خلافیز شیرین پوب تو ساگرم قیمتی تا اینجا دتی تین غا دولتی جاد غا شگریا مولا تر سیات رن سلامت رو برچ غا مبانی غا شگریا